بیا منا چار۔ جی شرپداراں، حکیم بلوچ ءِ وشیں توار ءَ سوت اش کت تو شرپداراں مجلس دیما روان انت اور طاہرہ بلوچ و ظہور زیبی گوں مجلس کنگا ہاں، مختلفیں حوالہ گپ بوگا انت۔ لازم آ زمانگ ءِ سوت باں، میوزک بہ بی، وتی مٹ وتاں، ریڈیو، ٹی وی و پدا حکیم بلوچ و ہمے وڑا نعیم بلوچ، رسول بخش پنجگوری، سبزل سامگی، ہر سوت، ہر گشندہ وتی مثال وت انت۔ جی ظہور صاحب، لہتیں چیز مردم پرینی، ترانگا پرینی، ہو۔ بلے آ زمانگا محنت، کوشش یا دگہ چیز نہ بوتا، کم بوتا، مھلوکانی دلگوشی بوتا، ہر کار ایمانداری گوں بوتا۔ اگاں کسے میوزکے کتا یا شاعری کتا ہم بے مثال ہیں۔ تو اے حوالہ چیزے گپ جنگ لوٹیں۔ چونائی ءَ وہد انو انچو بدل و مٹ بوتا، تا مروچی اگہ زمانگ ءِ گپا جنے ہر چیز کمرشلائز بوتا۔ ہاں۔ یعنی ہرچی پہ زرا بی، منا زر رسی، ہاں۔ ما اے کارا کنی، منا زر نہ ملی، ما اے کارا نہ کنی۔ بلے آ زمانگا، ہاں۔ کہ درکسانی ءَ ما دیستا کہ مئے لوگانی تہا اے چیز نہ بوتگاں، حبا گوں روٹین ءَ ریڈیو گوش داشتا۔ اور آ زمانگے واجہ حکیم بوتا، ہاں۔ یا واجہ سبزل بوتا، یا شپی و جاڑوکے زمانگ و دور بہ بی، عبدالستار بوتا۔ یا عبدالستار بوتا، نعیم رحمدل کہ، ہاں۔ مئے ما گوشاں غزل بادشاہ ہیں، آ بوتگاں۔ ایشانا اے دیما نہ بوتا کہ مارا چنچو زر رسی۔ ہاں۔ آیانی تہا دو چیز بوتاں کہ مئے کجام چے وڑا مئے ہمے فن و ہنر شرتر بہ بی، ہاں۔ تا ما اشکنوکاں سر بہ باں، ہاں۔ اور مئے زبان دیمروی بکن۔ باز جوان۔ مروچی باز وھدا ما ہم شاعرے اوں، منا باز رندا سنگت جست کناں کہ پلانی تئی شعر گشندہ نہ گشتگ، من گوشاں نا۔ منا معاف بکن، مئے گشندہ قابل عزت، قابل احترام۔ بلے مروچی شاعر شعرا ہم بلکھی، ہاں۔ دگہ 20,000 کلدار زر ہم بداں، ہاں۔ نوں آئی شعر جنگ بی۔ ہاں۔ تو اے چی ہے نا؟ ہاں، لازم۔ تو پیشہ اے نہ بوتا، اگر عطا ءِ شعر کجا بوتا یا گل خان نصیر ءِ شعر کجا بوتا، آئی ءَ در گپتا، دیمے مردم ءَ را تعلیم بوتا نہ بوتا، ہاں۔ ہما گشندہ ءَ را آئی ءَ یاد کرتا، با اے حبا جتا کہ منی بلوچی زبان ءِ من یک خدمتے کنگا ہوں، یک ترتیبے کنگا ہوں۔ و اے زمانگ ءَ ہر چیز کمرشلائز ہیں۔ نوں ہمے خاطر آ زمانگ تنی وھدی مردم ءَ را یات ہیں۔ ہاں۔ اور آ زمانگ ءَ چیز ہم شوق شوق اتکگ۔ مروچی بازیں چیز ہستاں، من نہ گوشاں کہ مروچی دراہ ہراب بوگا۔ اے وڑ نہیں۔ بازیں چیز شراں۔ ہاں۔ بلے آ زمانگ ءَ پرچہ ترا وزن، آ زمانگ ءَ ترا شعر، آ زمانگ ءَ ترا دن، اے ہمے خاطر ءَ یات انت کہ آیانی سرا محنت بوتا۔ باز جوان۔ اور نوں ما لوٹیں کہ مارا جلسہ زیبدار کنیں واسطہ تئی وشیں دستونک و غزل ہستاں۔ نوں ظہور زیبی ءَ ما اے موقع چہ فائدہ چست کنیں کہ آئی ءِ غزل، آئی ءِ دستونک بے مثال و وشاں۔ نوں مارا اشکنائیں چے۔ انچو جا یک دستونکے کہ مہلبیں یاتانی تانجواں شناں۔ واہ، مہلبیں۔ مہلبیں یاتانی تانجواں شناں۔ واہ۔ زہیراں سالونکیں براں من کورگاں۔ واہ۔ مہلبیں یاتانی تانجواں شناں، زہیراں سالونکیں براں من کورگاں، شیرکنیں شعراں گشاں باں پہ ترا۔ واہ۔ شیرکنیں شعراں گشاں باں پہ ترا، تو چو لبزانی گران بے شیرگاں۔ واہ۔ مہر بنسنگا چہ الم کم بی۔ واہ، باز وش۔ مہر بنسنگا چہ الم کم بی، کہ وپاداری ءِ جاہ ءَ ہارکاں۔ واہ۔ عہد ءِ زوراور مہ اشکنت گم نئیں۔ باز وش، باز وش۔ عہد ءِ زوراور مہ اشکنت گم نئیں، آزماں اشکنت مئے افارگاں۔ باز وش، باز وش۔ تئی کتاب جاہیں دیم ءِ دربرگ۔ واہ۔ تئی کتاب۔ تئی کتاب جاہیں دیم ءِ دربرگ، زانگ ءِ پچ کن دل ءِ دروازگاں۔ سنج ڈیل رنگانی بازارے گشے۔ باز وش، باز وش۔ سنج ڈیل رنگانی بازارے گشے، ماہکان دابے وتی گوں کندگاں۔ واہ وش۔ تئی نمہ داریں کلمپاں کوکریں۔ واہ واہ، تئی۔ تئی نمہ داریں کلمپاں کوکریں، رولہی رنگ انت گشے ما دیگراں۔ روچے صد بر تئی گمان بیت آیگے۔ باز وش۔ روچے صد بر تئی گمان بیت آیگے، روچے صد بر واب باں، آگاہ باں۔ چہ کٹینکاں زیبی درکن گوہرے۔ چہ کٹینکاں زیبی درکنت گوہرے۔ چہ کٹینکاں زیبی درکنت گوہرے، پل رودینیت زور ماں انگراں۔ بس۔ مہلبیں یاتانی تانجواں شناں، زہیراں سالونکیں براں من کورگاں۔ بس وش، بس زیبا، بس خوبصورت۔ شرپداراں، رنگ بولان مراگش ءَ کمنٹس کتا محمد حمزہ ءَ، موسی والی، محمد بلال ءَ، محمد ابراہیم، بابو عبدالرزاق ءَ، مکسی شاک ءَ، محمد علی ءَ چہ کوئٹہ ءَ، سعد اللہ خان، حقداد خان، الہ خان ءَ چہ کوئٹہ، شما درستانی منت ما مجلس ءَ دیما بریں۔ طاہرہ، ہما زمانگ ءَ کہ شمئے جہد بوتا، لازم جنک ءِ واسطہ دیما آہگ سک گران بوتا۔ شما میڈم زینت بی بی، آئی ءِ ایدگہ گوار بواں، شما ریڈیو ہم پروگرام کتا، ٹی وی ءَ ہم کتا، و انگو سماجی کار و ادبی کاراں ہم ہوار بوتے، پرچہ تو وت شاعری ہم کنے، افسانہ نبشتہ ہم کتا۔ تو آ زمانگ ءَ جنک ءِ واسطہ مسئلہ چی بوتگاں؟ انو کمو فرق باز اتکا، تو اے بابت چیزے گوشے؟ جی، اے ما ہمے چیز ءَ گوشاں، آ ٹائم ءَ ذہن ءِ تہا نیست ات کہ کس ریڈیو بیائی، ادا کار بکاں، چیزے کاں۔ شما باور کنے، ما وتی سیاداں حال نہ داتگ ما ریڈیو آں کہ آ وچے کنے، اے حقیقت ہے، اے حقیقت ہے۔ پدا معلوم بو، انگو گوشا کہ بھئی نے پروڈیوسر بوتا، رائٹر بوتا، پدا تعلیم یافتہ منا سپورٹ کو کہ اچھا، اچھا، تو پرچے چیر داتا، منا چیا حال نہ داتا ایشاں۔ تو اے ہما وڑا زمانگ ءَ بے شک تعلیم عام بوتگ ات، تعلیم ءِ کمی نیست ات، لیکن یک مائنڈ ات، من نہ زانیں کہ ریڈیو ءِ ایشانی ذہن ءَ چے ات کہ چونیں ادارہ ایں یا ٹی وی ءِ چے ادارہ ایں، ٹی وی ءَ ما کار نہ کرتا۔ ہاں، ریڈیو۔ وجہ، جی ہو، ما ریڈیو ءَ پدا ما تعلیم ایشی ہمراہی ءَ چے کرتا، اور تعلیم ءَ کہ اے گسے نیمگا ترا کمک بہ بی، خاص کر فیمیل ءَ، جنکاں۔ اور اگاں اے رستگاں، پدا ما کہ بولڈ بوتگوں، ما انچو سمجھتا کہ منی اندر ڈبل طاقت ایں کہ ادا ما آتوں صبح، شما باور کنے، صبح ما اولی ٹرانسمیشن آن کرتا، 4 بجے ڈرائیور من شہ لوگا زرتا، ادا سر کرتا، فجر نماز ما ادا وانتا، 9 بجے ٹرانسمیشن کلوز کو، سیدھا ما شتوں یونیورسٹی ءَ، یونیورسٹی اٹینڈ کو، 2:30 بجے ادا شہ فارغ بوتوں، شتوں لا کالج ءَ، لا کالج ءَ کلاسز رن کو، ادا آتوں لوکل نیوز وانتوں۔ زبردست۔ پدا گسا شتوں، مطلب پدا منی ماس میں گوشتا تو گنوک میں، تو گنوک میں، لیکن یقین کنے ہچ احساس نہیں آتا کہ میں دم برتگ ہوں، میں چیزے برتگ ہوں۔ کمٹمنٹ، جذبہ اور یک انرجی آتی، یک طاقت چی ہے، تئی پشت پناہ ہستا۔ ہمیں چیز تا دیما آتا باز، من ہمیں چیز گوشاں۔ باز جوان۔ شرپداراں، لازم ہمیشانی منت انت کہ مروچی بازیں حوالہ دیمروی بوتا و مروچی زبان، کلچر، جنک دیما ہر شعبہ زندگی توکا، تو لازم منت طاہرہ رضیانی بوتا و آئی ءِ دست۔